سنة مسحدن بركي بتعلو وانا حرن زمن يهودا بالتعبيد نقوليا درباب وانجب ومسلم خياري سمعت وهاي سنة تسحدن بركي بتعلو وانا حرن بركي بتعلو وانا حرن قدي حلفان قزي مارن بركي بتعلو وانا حرن سلام زغبركم تخاتلتي ماني انفو ميديا كمي توعلو نلوم سوني على 17 ورشمونت 2026 كم تلمود زتفلالي وانا ويان حاصرت زعباتاتن زيناتاتن حيزلكم مصيلخو مكتالكم يعدم كبرات تخاتلتي نزا channel لان معباي توم حدث زخونكم سبسكرايب كبرو توم زغبركم كا شير لايك كومنت مكبراي تحمقو اندابلكو نابتي ناي لوما انت مدبات كسغركم حدا بوليتيكان قان تمهرتن زي صقبت كاب صرغيا العلم بزعبا حنت فيستومايون محدرا زيكل بزعبا غداي بحر نخزارب فادلا خدينوم ناب سكرين انتيوم ازيا اتا ناي موداتا صنقاق حيل بلصغنا خوينات صندو የኤርትራ ህዝብ አይገጅም ለትግራይ ህዝብ መጥፎ ለመጥፎ ነገር ደግሞ እንደ ህዝብ መታገል አለብን ክሊር ያደረግነው ዓላማችን ነው። የኢትዮጵያ መንግስትና የኢትዮጵያ ህዝብ ደግሞ የህዝብ ተልዕኮ ያለው ድርጅት ካወቀ በኋላ ደግሞ ደግፎ ወደ ዓላማችን እንዲሳካ ለማድረግ ነው እዚህ እድል ተጠቅመን ጥሪያችን مستعرف حراي بقدامنا تقرب لكم من بعد كبرات تخاتلتي اذا سمعكم فيديو قنيو يامال يبلو محارو اذا قنيزي سي يحمم يوزبل مثل الله انتي مالتيو اذا حجي زاربو زلو هقدف كيفتو بفنجا ننويح عمتات نسالاسان قلنا عمتات بحاصيرو بزعبا دليت فتحي بزعبا ايرتراويان دق هاجر بزعباتهم نفتح زدوليو نخي زاربو افم تعابيسهم صنيحهم حجيغن فتيهم كيفتو اما اخلاص مرا بروباغاندا ناي برغيدنا حمودو كمزاتو بعلو مرغاغص هيبمالو ابز حلف عمتات وسن كبلو ندم يخدو نيروم حجيغن ازي زخير زلو غعزو ازي زخير زلو حفشاوي زارب زلو حجي انت عينت فرحن سقعتن كم زحدرو لهم نحقدف بز خنعزب نخلينا اتي ابز حالف سامنتات مولو سومن كنزاربو لزقننا ازي اب اديس ابا استغبر انترفيو نبوزحات سبات انكلوسيف نتي اب ايرترا زلو سرعات كبيد سقعت زفطرو نغير مخانو ابزي تنتينا قريبنا لكم نيرنا نمنتايوم بوزحات ابزي دياسبورا زلو قليوم دقفتي زموسلو قليوم كا تقاومت زموسلو سبات ابزا دحرزا انترفيوسي ككابز نبرو غدا غدو وصيوم كساب كندزي زربان كسب كندزي مغلصيتاتن بناي 30 دقيقه فيديو خهبو كيلوم نزبل اتملسو از خابس مراز فنو زلي ابز حلفون خمت استزاربنايو ازوم مبزحتي يوم يزبل زلخو بجكاتي ابز قالس اندهالوه حتو استفلالي تكنيكاو حتوتات زلو سب قديفكا بوزحات خابزوم كسايز غبروغن ابز ميدياتات زغرغرو زلو بوزحات جن ازي اب ايرترا امص ايتي ايرترا نزي اب ايرترا زلو سرعات مستحساسبو غعيفو حدش حيلي حدش اتحساسبا حداس هاجر حقاويت قواماميت ديمقراسياويتن نهزبات تገልግل هاجر كمرحو زخلو منسيات ناب قدميتي مصو سلازلو زفطرلهم سنباده مخانو كل غزي خبا فيزي توص زرا ازيا اختستوعلو لا يزغباكم سلازي دما حجي هقدف كم زتسمعو زلخم بزعبا اديس ابا خيدكا زغبر زلو دبلوماسي دي ولا خالص سرحات كزارب افوك فيحو كما خلاص مرا زارب زلو بتعم صبوي اتندوليو زنبرنا علامه مبار زي حزب ايرترا
ብዛዕባ ናይዚ ኣብ ደገ ኮይኑ ንህዝቢ ኤርትራ ነፃ ከውፅእ ዝቃለስ ዘሎ መንእሰይ ክፈልጥ ይግባእ ህዝቢ ኤርትራ ነዚ ዘረባ ናይ ኣወል ስዒድ ክመም ዝኽእል ዓቕሚ ዘለዎ ንቑሕ ህዝቢ እዩ ስለዚ እታ ሽግር ዝነበረት ካብ ሜድያ ተዓፅዩ ብሓይሊ ተዓፊኑ ንኸይሰምዕ ተዓፅዩ ስለ ዝነበረ ሕጂ ግን ብዛዕባ መን ይዛረብ ከም ዘሎ ህዝቢ እውን ክፈልጥ ይባዕሉ ማለት እዩ ባይዘወይ ከምቲ ዝበልኩኹም ህግደፍ ብዙሕ ዓመታት እዮም ተሓሲሞም ነይሮም ተቃውምቲ እውን የብልና እንዳበሉ እዮም ይዛረቡ ነይሮም ሕጂ ኣብ ኣዲስ ኣበባ ከይዱ ላዕላውነት ናይ ሃገር ሕሊፉ ዝሃበ ወይ ባሕሪ ሸይጡ ንወዲ ባሻሻ ባሕሪ ሂብዎ ገለመለ ዝብል ዘረባታት እንዳተዛረቡ ከለዉ ንሶም ዘይተረድኦም ዘሎ ነገር ቅድሚ 5-6 ዓመት ባዕሎም እቲ ውልቀ መላኽናቶም ኣብ ኣዲስ ኣበባ ከይዱ እቲ ባሕሪ ከም ዝረከቦን ኣብ ቅድሚ ቴሌቪዥን ከይዱ እውን ንመራሕና ኢትዮጵያ ንስኻ ኢኻ መራሒና ተደሊኻ ባፅዕ ተደሊኻ ዓሰብ ተማቐል ኢሉ ከም ዝሃቦን ሰይ ይርስዑ ኣለዉ ሸርቱ ሞሜር ስለ ዝኾኑ ባዕሎም እውን ይርስዑም ስለዚ እቲ መንእሰይ ብኤርትራ ዘሎ እቲ ህዝቢ ብኤርትራ ዘሎ ከምዚ ኢሎም ክዛረቡ ከለዉ እዋ መንዲ ትማሊ ንጉሆ ደኣ ነዚ ሃገር ፕረዚደንት እየ ዝብል ዓለም ለኻዊ ፍልጦ ዘለዎ ፕረዚደንት ሰይ ኣብ ኢትዮጵያ ከይዱ ነዚ ባሕሪ እዚ ኣሕሊፉ ዝሃበስ መንዲ እዩ ዝብል ሕቶ ክለዓል እዩ ስለዚ ኣብ ድፋዖም ከይድካ ዓልል እዩ ዘሎ እቲ ነገር ኣነ ብፅቡቕ ዝርዮ ህግደፍ ብዛዕባ ናትና ክዛረቡ እንተጀሚሮም ፅቡቕ ስራሓት ይኸይድ ኣሎ ማለት እዩ ሶም ዘለዎም ስግኣት እዮም ዝገልጹ ዘለዉ ባፅዕ ተደለ ዓሰብ ተደለ ወኪል ንስኻ ትመርሓና ንኻልእ ዓለም ንኹ ሕጉሰ ኢለ ካልእ ምስኡ ዝተተሓዘ ድማ ክቡራት ሰማዕቲ ብዛዕባ እዚ ናይ ፅምዶ ገለ ዝብል እንዲ ሃለውለው ዝብል ዘሎ እዚ ናይ ህግደፍ ኩርኩር ኣብ ኬንያ ብሰሙን እዚ ኣኼባ ጌርና ኢሎም ናይ ፅምዶ ንኢትዮጵያ ንኸባ ኣለና ዝብል ያ ኣኼ በዓል ኣወል ስዒድ ሲ ፖለቲከኛታት ተባሂሎምስ ኣብ ኬንያ ከይዱ ንኢትዮጵያ ብፖለቲካ ደረጃ ክንከባ ኢና ገለ ዝብል ብዙሕ ፕሮፓጋንዳ ይገብር ነይሩ መቸም ትፅቡቕ ነገሩ በዓል ኣወል ስዒድስ ዋላ ቋንቋ እንግሊሽ እውን ስለዘይክእሉ ትዝዛረቦስ ካብዛ ኤርትራን ትግራይን ዝሓልፍ ነገር ኣይኮነን ወላ ሓደ ሰምዑም እውን የለን ግን ደገፍቲ ስርዓት ህግደፍ ሕጂ እንታይ ዝብል ሕቶ ከልዕሉ ጀሚሮም ኣለዉ መስለኩም እዞም ትሪእዎም ዘለኹም ብምሎም ናይ ቀደም ናይ ፖለቲከኛታት እዮም ገሊኦም ሶማላውያን ገሊኦም ኢትዮጵያውያን ከም በዓል አንዳርጋቸው ፅጌት ሓደ ሶማልያዊ ሓደ ደቡብ ሱዳናዊ ኣሎ ሓደ ኬንያዊ እውን ኣሎ ዝተፈላለዩ ናይ ቀደም ፖለቲከኛታት እዮም ዝገርመኩም ነገር ኩሎም ጥሮታ ዝወፁ እዮም ኩሎም ከዓ ኣብ ዲያስፖራ ዘለዉ ዓድታት ዝነብሩ ኣብ ዓዲ እንግሊዝ ኣብ ኣሜሪካ ኣብ ገለ ሃገራት ዝነብሩ እዮም ኩሎም ከዓ ጥሮታ ወፂኦም ሲ ናይ ጥሮታ ገንዘብ ኮፍ ኢሎም ኣብቲ ዘለዉ ዓድታት ዝበልዑ እዮም ሕጂ እቶም ደገፍቲ ህግደፍ እንታይ እዮም ዝብሉ ዘለዉ ነንሕደዶም ዘባእሶም ዘሎ እዞም ሰባት እዚኦም ሲ ኣብ ሱዳን 2 ግዜ ሕጂ እውን ኣብ ኬንያ ኣብ ካልእ ሃገር እውን ክራኸብ እዮም ውሽጢ ኣስመራ እውን ኦፍኮርስ ይመላለሱ እዮም እዚ ኩሉ ካብቲ ዘለዉ ዓድታት እንዳወሰድካ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ምሕደሪኦም መቐነይኦም ብሙሉእ ኣበሎም ብሙሉእ ዝኽፈልሲ መን ይኸፍሎ ኢሎም ሕቶታት ከልዕሉ ጀሚሮም እዚ ርዱ ነገር እዩ ነዚ ናይ ፅምዶ ነገር ሙሉእ ብሙሉእ ሸፈነ ዝህብ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት እዩ ስለዚ እቲ ንስኹም ትኸፍልዎ 2% እቲ ካብ ኤርትራ ካብ ማዕድናት ዝወፀ ብሙሉእ ገንዘብ ከምኡውን ካብ ዝናቕፋ ሓዋላ ናይ ኤርትራውያን ዲያስፖራ ዝቁረፅ ገንዘብ ነዚኦም እዩ ዝውዕል ንኣፍልጦኹም ማለት ነቶም ደገፍቲ ህግደፍ እዩ ዝብል ዘለኹ ንኽትርድአኩም ብዝኾነ ግን ነዚ ዝመስልቲ ዘሎ ኩነታት ካልእ እውን ኣብዚ ናይ ፅምዶ ኩነታት እንታይ ዝብሉ ዘለዉ ንዘመነ ካሴ ዝበሃል ናይ ፋኖ መራሒ ከም ናይ ፅምዶ ሓላፊ ገይሮም መሪፆሞ ከም ዘለዉ እዩ ዝንገር ዘሎ እሱ ድማ እንታይ ዝብል ሎማዓንቲ ኣብ ትዊተር ኣብ ዘስፈሮ ፅሑፍ ዘመሓላለፎ ፅሑፍ ማለት እዩ ኣብ ዝቐረባ ግዜ ፋኖ ምስ ካልኦት ሃገራውያንን ኣህጉራውያንን ሓይልታት ኮይኑ ሓደ ኮኦሊሽን መስሪቱ ንቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ ካብ ስልጣኑ ንምውራድ ወዲኡ ኣሎ ስለዚ ኣብ ዝቐረባ መዓልታት እቲ ኮኦሊሽን ምስ ትግራይ ምስ ኤርትራ ምስ ካልኦትን ብሓባር ኮይንካ ክእወጅ ዝብል ፅሑፍ ዘርጊሑ ከም ዘለውን ይንገር ኣሎ ሓቢሮም ከምኡ ክገብሩ ድዮም ኣይገብሩን ካልእ ጉዳይ ብፍላይ ኤርትራስ ምስ በዓል ትግራይ ምስ በዓል ፋኖ ገለ ሓቢራ ከምኡ ትገብረሉ ትኽእል መገዲ ዘሎ ኮይኑ ይስማዕን ብወግዓዊ ብውሽጣ ግን ርዱእ ነገር እዩ ኣብ ኢትዮጵያ ውሽጢ ዘለዉ ተቃውምቲ ግን ልክዕ ከምቲ ናይ ቅድሚ ሕጂ በዓል ኢህዴግ ኣንጻር ደርጊ ዝገበርዎ ቃልሲ ከምኡ ክገብሩ ይከኣል እዩ ግን ከዓ በዓል ፋኖ በዓል ህወሓት ፈፂሙ ዘራኸብ ዘይራኸብ ዕላማ ዘለዎም ንእናቶም ሰራዊት ዘለዎም ነገር እዩ ከምቲ ናይ ኦሮማራ ኢሎም ቅድሚ ሕጂ ንኢህዴግ ንምውዳቕ ዝኸድዎ ጉዕዞ ጥራሕ ይኸውን ዝኽእል እምበር ካብኡ ሓሊፉ ወላ ሓንቲ ትርጉም ዘለዎ ኮሊሽን እውን ክኸውን ኣይክእልን እዩ
قصيلة زغربلكم كبرات خاتتلتي سرعة هجدف حجونا بواشنطن بزلو إمباسي بيلو حادة توصيلو زي ناي إيرترا سوفيرينيتي نواقع عداقا زقرب هيكونن كومو ناي كالوت هاقرات أفريقاون نواقع عداقا زقرب سوفيرينيتي يكونن كبل نخلت معكنات زيناون كسيسلو إذن كلت معكنات زينا دوتشي فيلت بل خاب جرمن زفنونا كومون أفريكان ريبورتس زبل حدا معكن زينان كلتيوم زقربو بزعبنا إيرترا زصحفو بسومون زي تزقرمكم نجر ساتو من تايليوم مصحفهم أفريقيا أب قرن أفريقيا سي إيرترا استراتيجيك زغون الرول ويكا ترى تتصوت هاجريا أبتي أب قرن أفريقيا زلو كلهم عينة بوليتيكا من قصقاسات كابتن كندي أكثرات زغونت ويكا وزلو من قصقاسات كندي نتي من قصقاسات تتصلو هاجريا إلين صحفات تقريبا أفتو صحف كا بمرتعون بمنشطات نستحجزه بزح مبرهتات هيبن مالتي جيجدا فنتايم زبل زلو سلامنتاي يخم نيرترا كم حانتي عبد قرن أفريقيا سي رباشيت وي كم حدا أبستفلا ليونا أفريقيا زلو جيشتات مبجسيت غيركم صحيفكم إثيوبيا ريكونتن بحرنا تدل زلا إثيوبيا ريكونتن لا علاونتنا تدفر زلا سلامتاي يخم زعبو زي تزاربو زبل ترعاني مغربهم زلو حفشاوي زناي إمباسنا أمريكا أنا إيرترا أمريكا زلو يتي حتى تدوت زلو بايزوي هكذا فابز قربا جزيتي مبزحتي زوصو مجلس إيتات بتي أمريكا زلو واشنطن دي سي زلو إمباسي وطولو نمتع علامة مخانو أنا كويت رد أن نحق زربا جن قلم السير كم زلو سردو نجاري بخومو بيلوم يمزوصو زلو زلو تكباري ناي هكذا فلو تكباري حجون كم تعنتو يزول كوي تقول نجار سلازر السعو كل نجار وبتاناتهم ربحت راح سلازر خدمر ولا دوتشو فيلبل ولا خالوت كلهم زما بقرن أفريقيا زنطفو مع كنا زينا ديوم تنتنت بوليتيكاسي قدمي حموشة شدش عمتات أب كتشعن 10 شمونتن 10 شعتن 10 حدن ولقى ملاخي سياسة فرق بإثيوبيا خيرون تاي جبر كم زنبرة سراويتنا إيرترا بإثيوبيا خيرون تاي كم زجبرس كله زفولتو كله نسندو مع كنا زيناتاتهم سلازي بعلم محفريهم زغونة صحفاتهم زرقوا هجدف مالتي كان سقرب لكم لهم مع أنتي أب محبراو ميديا الزرارة بقوين زوا على زينة زتري وزر لكم حدا خاب توم أب زغربها جزية كاب سراوي TDF ناب حرا مريت بهالأبزي نعفر كباب زلو زخدة قدم حجينا أب TDF أب لعلواي على سلطان زنبرة وتهدراو على سلطان مالتيو محارك كلالي زبهال حدا أبال لو ما أنتي بحدا جا مكينة كم زعرفة أبتي ناي عفر حرا مريت مالتيو أما حبراو ميديا تجليسو بزحات أبلات TDFن تجارون كحزنوري إذا سبك كندينا يزنا خمس نبرو ردونا جروي بزحزن ملكعو تجارو تمالي أنت أرسلي بحنساب زست وادقو لومي أبن النحر حدهم أب كلتا معدوخينهم بخمزي كتقفو خلوه يحزنا كاي مخنيات موموتي وحدا جا مكينة مخانو توم بقرب فلطون مسوق زنبورو سباتن كمون لعلوت حلفت بتوات هذلون حبيرو مالو ولا تني حدا جا بوتا مس مكينو قلم لبز نبرلون أوت يوم مالو بوجن ناي هو حت كادراتن ميدياتن كا تسب أبتي بوتا تقاومة تسلز اسمعه قنت لا يتغيروا للزبل بوزح طرطارتاتون تزاريبي جن most probably سويل كا propaganda يزمسل زحزنا كخفالنا يزي تاريخ زجن إذا سبزي كابتي زموتو اللبوتا مزحتي جزء أو إنه زدحر مويتهم في الله تقارل تزنبرو TDF زنبرو ناب تقرأي وش تيم زفانوهم أو وش تقرأي محمد دبز لبسو مالتي لو ما عنتكن إذا تقارل يزي ناب تقرأي كأتخلو أبتكيل لك صاحب جدو بيلهم مخمزلون بزحات سبات كم زحازون يزن جرزلو نعانا إيرترايانوكا زجرمنا يكونن مغنياتو حوحات أتصمدوا مس هجدف أبت سيطانوي عنكيل كابزاتو كله أب إيرترا زجبر زبلة أب تجراي كجبر مخانو أقدمنا نجرنا كوينا ولا حنتي عمت كل سخون تزاريبنا لينا كله تي أب إيرترا زلوا نجر أب تجراي كجبريو فوتوكوبي أو خلهم مسأكم إلنا أتنكيقنا هنا ممهرخن كونكم يزجباني رمخنياتو حد إيرتراوي أب دجز نبر ندحر كوينو كلتا % ندحر زي خف الكوينو ገንዘብ ንመንግስት ዘይ ብንተቆይኑ ንመንግስት ዘይድግፍ እንድሕር ኮይኑ ዋላ ሬሱ ናብ ኤርትራ ኣትዩ ክቅበር ኣይከኣሉኒ ዋላ 30 ዓመት ዝተጋደለውን ክቅበራ ውሽጥ ዓዱ ኣይከኣሉኒ እዚ ሕጊ ናይ ህግደፊ እዚ ሕጊ ዝኻ ናብ ትግራይ ከእትዎ ምዃኖም ርዱ ነገር እዩ ስለዚ ዝሎም ማዓንቲ ተገይሩ ዝበሃል ዘሎ ሓቂ እንተኮይኑ ብጣዕሚ ዝሕፍር ተግባር እዩ
ግን ከዓ ክንጽበዮ ንኽእል ካብ ጽምዶ እዩ ካልእ ህግደፍ ጽላለ ኣየቋረጾምን እንዲ ዘሎ ኣብዚ ዲያስፖራ ሕጂ ኸ እንታይ ጀሚሮም ኣለዎ መስለኩም ነዞም ናይ ዝተፈላለዩ ዓድታት ብፍላይ ኣብ ኢትዮጵያን ሶማልያን ዘለዉ ተቃወምቲ ሓይልታት ኣለዉ ናይ ቀደም ከም በዓል ኦኔግ ONLF ዝበሃሉ ወይ ከዓ እዞም ናይ ግንባር ሓርነት ኦጋዴን ዝበሃሉ which is ኣብ ኤርትራ ዝስልጥኑ ዝነበሩ ቅድሚ ሕጂ ዝክርዎም እንትኾንኩም ማለት እዩ ናቶም ደገፍቲ ኣብ ዲያስፖራ ዘለዉ እንዳኣከቡብቲ ኤምባሲ ናይ ኤርትራ ከምኡውን ኣብቲ ናቶም እንዳኸዱ ብሓባር ኮይንካ በዓል ምብዓል ጀሚሮም ኣለዉ ከምዚ ፌስቲቫል ገለ ዓይነት ማለት እዩ እቲ ናቶም ጸሊእና እቲ ናቶም እኳ ኣዛ ምዕራብ ዓለም ረብሹ እንዳሃለወሲ መሊሶም ከዓ ንኻልኦት ህዝቢ ከዓ ከምኡ የለማምድዎም ኣለዉ ባይ ዘ ወይ ሎማዓንቲ ኣብ ለንደን ኣብ ዓዲ እንግሊዝ ከምኡውን ኣብ ኣሜሪካ ኣብ ዝተፈላለየ ክፋላት ዓለም ደገፍቲ ናይ ህግደፍ ናይ ONLF ደገፍቲ ወይ ከዓ ናይ ግንባር ሓርነት ኦጋዴን ONLF ብሓባር ኮይኖም እዚ መበል 42 ዓመት ዝተመስረተሉ ትውድብ ማለት እዩ ዕጥቃዊ ቃልሲ ኢሉ ዝጀመረሉ ንዕኡ ከብዕሉ ብሓባር ውዒሎም ኣለዉ ንብለኩም ከምዚ ንሪኦ ዘለና እዚ ውፁዕ ዕብዳኒ ምስ ደቂ ሃገሮም ብሓባር ኮይኖም ክስዕስዑ ዘይክእሉ ባራዩ እቲ ስርዓት ኣብ ቀርኒ ኣፍሪቃ ንኻልእ ዕላማታት ኢሉ ንዘሰልጥኖም ተቃወምቲ ናይ ካልኦት ሃገራት ዋላ ናይ ጎረባብቲ ኸባን ዘይኮኑ ብከምዚ ደረጃ እዮም ኣብ ደገ ብሓባር ክስዕስዑን ክዓብዱን ዝውዕሉ ዘለዉ ማለት እዩ ኣብ መወዳእታ ዘቕርበልኩም ክቡራት ሰማዕቲ ሎማዓንቲ ኣብ ማሕበራዊ ሚድያ ኣዝያ ዘሕዝን ቪድዮ ተዘርጊሓ ነይራ ካብ ኢትዮጵያ ካብ ከተማ ኣዲስ ኣበባ ማለት እዩ ሰለስተ ዝኾና መንእሰያት ንኣሽተን ንሓንቲ መሓዘን እንትኸውን ብዕድመ እውን ንእሽተይ ዙ መንእሰይ ኣብ ሓደ ገዛ እንዳቐጥቀጣ ከለዋ ቀጥቂጠን እውን እቲ ቪድዮ ናብ ማሕበራዊ ሚድያ ዘርጊሖ ንሰንየ ዘርጊሖ ዋላ ምስአን ዝነበሩ ሰባት ብጣዕሚ ብዝሕዝን መልክዑ ብዙሕ ሰብ ሓዚኑ ጉሂ ውዒሉ ማለት እዩ ሕጂ ግን ምሸት ንምሸቱ ፖሊስ ናይ ከተማ ኣዲስ ኣበባ ብህዝቢ በዚ ማሕበራዊ ሚድያ ቫይራል ስለ ዝኸደ ብዝቐረበሉ ጻውዒት ነተን ሰለስተ ጥርጥራት ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘእተወን ሓቢሩሎ ማለት እዩ እዚ ብጣዕሚ ጽቡቕ ስጉምቲ እዩ እተን ሰለስተ ንዓ ዝቐጥቀጣ ደቂ ኣንስትዮን ኣብ ትሕቲ ቁፅር ሕጊ ውዒለን ኣለዋ ንምንታይ ዕላማ ከምኡ ከም ዝገበራን ከምኡውን እቶም ነቲ ቪድዮ ቀሪጾም ናብ ማሕበራዊ ሚድያ ዝዘርግሑ ሰባትን ንምርካብ ፖሊስ ኣብ ሓልዋ ከም ዝቐጸለ ወይ ከዓ ብሓፂሩ እቶም ገበነኛታት ንምትሓዝ ይቕጽል ከም ዘሎ ስርሑን ኣፍሊጡ ኣሎ ማለት እዩ ኣብ ኢትዮጵያ እዚ ብማሕበራዊ ሚድያ ስለ ዝወፀ ቫይራል ስለ ዝወፀ እምበር ዘይግበር ነገር የለን ብጣዕሚ ብዝሕዝን መልክዑ ብፍላይ ካብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ብዙሕ ግፍዕታት እዩ ዝወርድ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ብደቂ ተባዕትዮ ዝወርድ ግፍዕታት ኢና ንርኢ እምበር ብገዛእ ደቂ ኣንስትዮ ሞ ድማ እዚአን ስትሪእዎን ኣለኹም ሜይቢ 15 16 ዝኾኑ ዕድሚአን ማለት እዩ እንታይ ዓይነታት ዓብየን ክኾና ክእላ ግን ከምዚ ዓይነት ስድነት ከምዚ ዓይነት ድንቁርና ብጣዕሚ ዝተሓሳስበካ ብዝኾነ ግን እንቋዕ ኣብ ትሕቲ ሕጊ ኣተዋ እሞ ኣይ ሆፕ ነዛ ጓል ኣንስተይቲ ንእሽተይ ዝተበደለት ጓል ኣንስተይቲ እውን ፍትሒ ክትረክብ በዛ ኣጋጣሚ ትምኒተይ ይገልጸላ ዝኸበርኩም ተኸታተልቲ ንሎሚ ናይ ምሸት ኣዳልየልኩም ዝነበርኩም መደባት ነዚ ዝመስል ኣብ ዝቕፅል መደብና ክሳብ ንራኸብ ድሓና ምሲዩ